ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے رانی پور میں خبر ڈیندا ہلوں تو رانی پور لگ گوٹھ میر خان شاہاڻي ۽ گوٹھ کیسر خان شاہاڻي میں شاہاڻي برادری جي ٻن ڌرين وچان پوچتو جهيڙو ٿي پيو فائرنگ ۾ گوليون لڳڻ سبب نوجوان وسيم علي پٽ حاجي سڪندر علي شاہاڻي قتل ٿي ويو واقعي سبب ٻنهي ڳوٺاڻن جي ڳوٺاڻن درميان فائرنگ جي ڏي وٺ ٿي وئي جنهن سبب ڳوٺ ۾ خوف ۽ حراس پکڙجي ويو ڌريون مورچا بند ٿي ويو نوجوان جو لاش اسپتال ۾ ضروري ڪاروائين بعد وارثن حوالي ڪيو ويو جهيڙي تي کنٽرول لاءِ حد جي پوليس پهتي آهي ڳوٺ کيسر خان شاہاڻي جي رهائشي هڪ ماڻهو مٿان اچڻ وڃڻ تان اعتراض ۽ منع ڪرڻ تي جهيڙو ٿيو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewsht.com